رمضاني نسجغا زرب دعابو. بسم الله الرحمن الرحيم. اللهم قربني فيه إلى مرضاتك. پروردگارا نگی مربیوس دل زینوک یری رضایت پنا. وجنبني فيه من سخطك ونقماتك. وانت حقرن جوق دل زینوک یریس پرولونا ويريز دلن چسبکنا. ووفقني فيه لقراءة آياتك. وانغلا توفيق تون دل زينوك يري قرآني آيات كون زرب يدبي. برحمتك يا أرحم الراحمين. يري رحمة استرولكا ليش سجچن كنينا ليجي شسجچن أشيبا.